از جمله حقوقی کی، بیز آذری جماعته دونیادا معتقدیک و اوندان دا یئنه ده دفاع ائدیریک، اؤز دیلیمیزین خلوصودور. بیزیم بو دیلیمیز گرک خالص قالا. آنا دیلیمیز خالص قالا. بیز بونون خلوصونون تهدیداتیندان نگرانیق. آذربایجانا گئدیریک، روس دیلی قاریشیر. خلوصدان دوشوب. تورکیه‌یه گئدیریک، اورادا دا او ایستانبولون لهجه‌لری کی، سونرادان چیخما لهجه ایستانبول حادثدیر، امر حادثدیر. تاریخی توتسون، گئتسین دالا، گلر چیخار آذری‌یه. سونرا او کلمات قاریشیر. اورادا دا خلوصدان دوشوب. ایراندا دا کلمات فارسی قاریشیر، بورادا دا خلوصدان دوشور. اونا گؤره بیز تصمیم توتموشوق بؤیوک حقی ادا ائله‌مکلیکده، بحمدالله و المنه، بؤیوک بیر تشکیلات یولا سالدیق. باشلانیبدیر، ان‌شاءالله رسماً ده افتتاحیه‌سی چوخ وسیع صورتده اولاجاق کی، آذری دیلینه بیز لغتنامه یازاق. و عشایر آذربایجان شرقی، عشایر استان اردبیل، مخصوصاً عشایر دشت مغان بیزیم معیاریمیزدیر. اصلاً دونیایا محوردیر. بیز او بابدا ان‌شاءالله چالیشمالی‌ییق تا بو حق ان‌شاءالله ادا.